ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈن دۈشەنبە كۈنى، 10-ئاينىڭ 31-كۈن. ئالدىنقى كۈنلىرى ئۆگىنىۋاتقان، بىرگە ئۆگىنىۋاتقان قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتابتىن بۈگۈن نۆۋەت سۈرە ئادىياتقا كەپتۇ. ئۆتكەن سائەت سۈرە ئەسرنى ئۆگەنگەن. سۈرە ئادىياتنى بىرگە ئۆگىنىپ ئۆتسەك، ئىنتېرنېت بىراز نېمىسى كۈچلۈك ئەمەس. شۇنداق بولسىمۇ، ئاۋازىم قانداق كېلىۋاتىدۇ؟ Sesim iyi geliyor mu Metin hocam? Metin Güneş kardeşim. قەدىر سۈرىسى، ئەسر سۈرىسى، ئادىيات. سۈرە ئادىياتنى باشلاشتىن بۇرۇن بۇ كىتابنىڭ تېشىنى بىر كۆرسىتەي. كىتاب ئىكەنلىكى، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى، بۇنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسى، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى، باتۇر قاراخانلى قېرىندىشىمىز تەرجىمە قىلغان. بۇ كىتابنىڭكى ئەپ نۇسخىسىمۇ بار. ئەگەر ئەپ نۇسخىسىنى ئىشلىتىمەن دېسەڭلار، بىز بىلەن ئالاقىلەشسەڭلار بولىدۇ. قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى، ماۋۇ يەتتە تىللىق قۇرئاندىمۇ بار. شۇ دەرستە مۇشۇنداق بىرگە ئۆگىنىپ ماڭساق، 144 ئايەت، 144 سۈرە، ئىنشائاللا 144 قېتىملىق دەرستە تۈگەپ كېتىدۇ. سەبرى بىلەن داۋاملاشتۇرۇپ ماڭساق، قېرىنداشلار. سۈرە ئادىيات، سۈرە بىرىنچى ئايەتتە تىلغا ئېلىنغان ھۇجۇم قىلغانلار مەنىسىنى بىلدۈرىدىغان ئادىيات كەلىمىسى بىلەن ئاتالغان بولۇپ، مەزكۇر ئايەتتە ۋەھىي دۈشمەنلىرىنىڭ ۋەھىيگە بولغان ئۆچمەس دۈشمەنلىكى ئىما قىلىنغان. غالجىرلاشقان ھالدا ھۇجۇم قىلغانلارنىڭ ھالىغا ۋاي! بۇ ئايەتتە خىتاب قىلىنغۇچىنىڭ ئەقلىگە ئەڭ باشتا نېمىگە ھۇجۇم قىلغانلارغا دېگەن سوئال كېلىدۇ. بەزىدە ئۇ سوئالمۇ كەلمەيدىغان ئىشمۇ بولىدۇ. بۇ ئېنىقلىغۇچىسى نامەلۇم بولغان سۆزلەر بىلەن باشلىغان سۈرىلەردىن بىرى. ھۇجۇم قىلغانلار مەنىسىنى بىلدۈرىدىغان ئادىيات كەلىمىسىنى بەدر ئۇرۇشىدىكى مۆمىن مۇجاھىدلارنىڭ ئاتلىرىنى كۆرسىتىدۇ دېگەنلەرمۇ بولغان. ھەزرىتى ئەلى بۇ چۈشەندۈرۈشنى رەت قىلىپ، بەدردە مىقداد ۋە زۇبەيردىن باشقىلارنىڭ ئېتى يوق ئىدى، دەيدۇ. ئاشۇ كىشنەپ تۇرغان ئاتلار بىلەن قەسەمكى دەپ ئاشۇنداق تەپسىر قىلىدىغانلارمۇ بارغۇ ئەمدى. يەنى ھەزرىتى ئەلى بۇنداق ئەمەس دەپتىكەن-دە. يەنى بەدردە مىقداد ۋە زۇبەيردىن باشقىلارنىڭ ئېتى يوق ئىدى دەيدۇ. بەزى مۇپەسسىرلەر ئادىيات كەلىمىسى بىلەن ھاجىلارنىڭ تۆگىسى كۆزدە تۇتۇلغان دەيدۇ. بۇ سۈرە نازىل بولغان مەزگىلدە ھەج تېخى پەرز بولمىغان ئىدى. ئادىيات بىلەن نېمىنىڭ نەزەردە تۇتۇلغانلىقى ھەققىدە بۇنىڭغا ئوخشايدىغان قاراشلارنى كەلىمىنىڭ مەنىسى رەت قىلماقتا. چۈنكى كەلىمە دۈشمەن، دۈشمەنلىك مەنىسى بىلدۈرىدىغان ئەدۇ، ئەدۇ سۆز تومۇرىدىن تۈرلىنىپ چىققان. بۇ يەردىن ھۇجۇم قىلغۇچىلارنىڭ ۋەھىي دۈشمەنلىرى ئىكەنلىكى ئېنىق ھالدا مەلۇم بولماقتا. قەدىمكى مۇسھەپلاردا سۈرە بۇ ئىسىم بىلەن ئاتالغان. بەزى مۇپەسسىرلەر بېشىدىكى ۋاۋ ھەرپى بىلەن بىرلىكتە ئاتىغان. سۈرە مەككىدە دەسلەپكى مەزگىللەردە نازىل بولغان سۈرىلەردىن بىرى. ھەزرىتى ئوسمان تەرتىپىدە ئەسر ۋە كەۋسەر سۈرىسىنىڭ ئارىسىغا تىزىلغان. بۇ شەخسلەرنى نىشان قىلغان ھالدا ئېلىپ بېرىلغان دەۋەت مەزگىلىگە، يەنى رىسالەتنىڭ ئىككىنچى يىلىغا توغرا كېلىدۇ. يەنى شەخسلەرنى نىشان قىلغان. نىشانلاپ تۇرۇپ، ئاشۇ ئادەم بىلەن مۇشۇ ئادەم مۇسۇلمان بولسىۋەتتى، بۇلار ناھايىتى ئەخلاقلىق، ياخشى كىشىلەر ئىدى. ئىسلام ئۈممىتىگە، بىزگە كۆپ پايدا قىلاتتى دەپچۇ. دېگەندەك مۇشۇنداق نىشانلاشمۇ بار-دە ئەمدى. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۇ توغرىلىق قىلغان دۇئالىرىنى ھەممىڭلار بىلىسىلەر. سۈرىنىڭ ئانا تېمىسى ئاللا ۋە ئىنسان ئارىسىدىكى مۇناسىۋەت بولۇپ، سۈرە خىتاب قىلىنغۇچىنى سەگىتىش مەقسىتىدە ھەيرانلىق ھېس قىلدۇرۇش تۈس مەنىسىگە ئىگە بولغان قەسەم، ۋاۋ بىلەن باشلىغان. باشلانغان. يەنى ۋاۋ دېگەننى ھازىر مانا كۆرەيلى. ئىچىدە بار مانا. ۋاۋ دېگەن ئاشۇ نېمە بار. ۋاۋنىڭ ھەر خىل مەنىسى بار دەپ، ۋەقىپ دېگەن مەنىسىدىكى ۋاۋ. ھەم يەنە بىرسىگە ئاگاھلاندۇرۇش تىپىدىكى ۋاۋ دەپ ھازىر. ما سۈرىدە شۇنداق دەپتۇ يەنە. ۋاۋنى ئەمدى تۈركلەر قېرىنداشلىرىمىز بەك يازىدۇ. مەخسۇس ھۆسن خەتلىرى بار، خاتلىرى بار. ۋاۋنى ھەر خىل يازىدىغانچۇ. سۈرىنىڭ ئانا تېمىسى ئاللاھ ۋە ئىنسان ئارىسىدىكى مۇناسىۋەت بولۇپ، سۈرە خىتاب قىلىنغۇچىنى سەگىتىش مەقسىتىدە ھەيرانلىق ھېس قىلدۇرۇش تۈس مەنىسىگە ئىگە بولغان قەسەم، ۋاۋ بىلەن باشلانغان. خىتاب قىلىنغۇچىنىڭ بۇ خىتابلارنى پۈتۈن دىققىتى بىلەن ئاڭلىشى، ئىنسان ۋىجدانىنى ھەرىكەتكە كەلتۈرۈش ۋە ئاكتىپ ۋىجدان ئىگىلىرىدىن قىلىپ يېتىلدۈرۈش ئۈچۈن مۇشۇنداق قىلغان. سۈرىنىڭ ھەر بىر كەلىمىسى، ھەتتا ھەر ھەرپى خىتاب قىلىنغۇچىنىڭ قەلبىگە ھېساب كۈنىنى ئۇستىلىق بىلەن نەقىش قىلىپ تۇرىدۇ. نەقىش قىلىپ ئويىدۇ. سۈرىدە بەندىنىڭ بۇ رېئاللىقنى ھەر ۋاقىت ھېس قىلىپ يېتىشى مەقسەت قىلىنغان بولۇپ، چۈنكى ۋىجدان پەقەت بۇ ئارقىلىق ئۆز مەۋجۇتلۇقىنى ساقلاپ قالىدۇ. ئىنسان مانا بۇ سەۋەبتىن ئىنسانلىقىنى ساقلاپ قالالايدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. صدق الله العظيم. ئاللا شاھىتكى، ۋەھىيگە غالجىرلىق بىلەن ھۇجۇم قىلغۇچىلارغا ۋە ئىچىدىكى غەزەپ ئوتىنى ئەتراپىدىكىلەرگە تۇتاشتۇرغانلارغا، سەھەرگىچە ھەسەت ئوتىدا پۇچىلانغانلارغا ۋە چاڭ-توزان، قۇرۇق گەپ، تۆھمەتلىرى بىلەن پىتنە چىقارغانلارغا، بۇ دۈشمەنلىك بىلەن كىشىلەر توپى ئارىسىغا بېسىپ كىرگۈچىلەرگە. سۈرىنىڭ رىسالەتنىڭ دەسلەپكى يىللىرىدا نازىل بولغانلىقى نەزەردە تۇتۇلغاندا، سۈرىنىڭ ئېنىقلىغۇچىسى يوق ھالدا باشلانغان ئالدىنقى بەش ئايىتىنى ئۇرۇشقا مۇناسىۋەتلىك دەپ شەرھلىگىلى بولمايدۇ. بۇ ئايەتلەردە كېلەچەكنى ئىشارەت قىلىدىغان بىرەر لەۋز دەلىلمۇ يوق. بىزنىڭچە، بۇ ئايەتلەر ۋەھىينى ئىنكار قىلغۇچىلارنىڭ ۋەھىيگە قارىتا تۇتقان غەلىتە مۇئامىلىسىنى ئىپادىلىمەكتە. بۇنىڭ دەلىلى ئارقىدا بايان قىلىنغان شۇ ئايەتلەردۇر. بىسمىللاھىررەھمانىررەھىم. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. صدق الله العظيم. ئىنسان ھەقىقەتەن رەببىنىڭ نېمەتلىرىنى شەكسىز ئىنكار قىلىدۇ. ئىنسان ھەقىقەتەن رەببىڭنىڭ بۇ نېمەتلىرىگە ئەلۋەتتە ئۆزى گۇۋاھتۇر. ئىنسان پۇل-مالغا ئىنتايىن ھېرىستۇر. دېمەككى، دەسلەپكى بەش ئايەتتە تىلغا ئېلىنغان تۇزكورلۇقنىڭ خاراكتېرى، سۈپىتىنى بۇ ئايەتلەر بايان قىلغان بولۇپ، بۇ ئارقىلىق ئاللاھنىڭ بەندىلىرى ئۈستىدىكى ھەقىقىتىنى ئەسلەتمەكتە ۋە ھېساب كۈنى ئۈچۈن ئاگاھلاندۇرماقتا. ئەمدى ھېلىقى نېمەت دېسە، بىزنىڭكى كوممۇنىستىك رېژىمدە، كوممۇنىستىك ھاكىمىيەتنىڭ ئاستىدا، شۇ بېسىم بىلەن، زۇلۇم بىلەن، كاللىمۇ شۇ مائارىپ بىلەن يۇيۇلۇپ، مۇنداق چوڭ بولغاچقا، مەيلى شۇ يەردە ئۇ مائارىپتا چوڭ بولمىغانلارمۇ، مەسىلەنچۇ، سىرتتىكىلەرمۇ، ئىشقىلىپ، ئاساسەن، نېمەت دېگەن چاغدا مۇشۇ پۇل-مالنى، ئىقتىسادىي نەرسىنى كۆزدە تۇتىدىغان بىر ئەھۋال بەك ئېغىر ئەمدى. چۈنكى بىزگە ئەمدى شۇ ئىقتىسادىي كۆز، ھېلىقى ماددىيەت كۆز قارىشى، دۇنيا قارىشى بىزگە سىڭدۈرۈلگەن. شۇڭا بۇنىڭكى زەھەردىن قانداق تازىلىنىمىز دېگەن چاغدا مۇشۇنداق قۇرئاننى ئوقۇش، ئۇنى ئىجرا قىلىش، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئوخشاش ئەخلاقلانغان قۇرئان بىلەن مۇنداق بىر ھاياتنى كەچۈرۈش ئۈچۈن تىرىشىۋاتىمىز ئەمدى. شۇڭا مەسىلەن، تۈركىيەگە بىز ئەسلى بۇرۇنراق كېلەلەيتتۇق. مەسىلەن، تۈركىيە دېگەن قىممەت يەر، بىر كولانى 1 دوللاردا ئىچىدۇ، ئۇ بۇرنىغا كىيسە 1 لىرا ئالىدۇ دېگەندەك ئاشۇنداق گەپلەر بىلەن بىراز كېلىشىمىزمۇ كېيىنگە سۈرۈلگەنچۇ بىزنىڭكى. بەلكىم باشقىلارمۇ ئاشۇنداق بولۇشى مۇمكىن. نېمىشقا دېگەن چاغدا بىزنىڭ كاللىمىزغا دەسلەپتە شۇ ھېلىقى ئىقتىسادىي نەرسە كاللىمىزغا كېلىۋالىدۇ ئەمدىچۇ. ئاشۇنداق ئويلايمىز. لېكىن ئۇنىڭ كەينىدە ئاشۇ يەردە 70-80 مىليون ئىنسان ياشاۋېتىپتىغۇ. مەسىلەن، سەنمۇ ياشاپسەنغۇ. ئاللا رىزقىمىزنى بېرىدۇ، ئىنشائاللا. بىز ياخشى ئىشلىسەك، ياخشى ئوقۇساق، خىزمەت قىلساق، بىز رىزقىمىزنى تاپالايمىز. بىزنىڭمۇ رىزقىمىز ئاشۇ يەرگە چېچىۋېتىلگەندۇ، دەپچۇ. مانداق ئويلايدىغان ئىش ئاساسەن يوق ئەمدىچۇ. شۇڭا نەگىلا بارمىساق، نېمىلىكىگە قارىمىساق، دەسلەپ شۇ ئىقتىسادىي جەھەتتىن ئويلايدىغان گەپكەن. مەسىلەن، مەن ياپونىيەگە بېرىپ كەلدىم يېقىندا. ياپونىيەدە 2.5 ئاي ياشىدىم. ئەمدى شەدىمۇ مۇشۇ تۈركىيەگە قارىغان چاغدا، تۈركىيەدە لىرا خەجلىگەن بولساق، ئاشۇ يەردە دوللار خەجلەيدىكەنمىز ئەمدى. تۈركىيەدە، مەسىلەن، 2000 لىرا خەجلىگەن بولساق بىر ئايدا، ئۇ يەردە شۇ 2000 دوللار خەجلەيدىكەنمىز ئەمدىچۇ، ھېچ بولمىسا. شۇنىڭغا ئوخشاش گەپ ئەمدىچۇ. ئۇ يەردىمۇ شۇ، يەنە شۇنىڭغا قارىتا، يەنە 1 سائەت ئىشلىسە 10 دوللار ئالغىلى بولىدىكەن ئەمدىچۇ. ھېسابلاپ باقساڭلار بولىدۇ ئەمدى قالغىنىچۇ. ئەمما شۇنداق بىر ئەھۋال. شۇڭا ئەمدى ئىقتىسادىي قارىشىمىزنى ئۆزگەرتىشىمىز كېرەك ۋەھىي ئارقىلىق. يەنە بىرسىگە، ما سۈرىدە ئاساسلىقى ۋەھىي دۈشمەنلىكى، مۇشۇ قۇرئان ئايەتلىرىنى ئىنكار قىلىدىغان، مەسىلەنچۇ، مۇنداق ئىشلار بەك ئاۋۇپ كېتىۋېلىگەن مۇسۇلمانلارنىڭ ئىچىدىمۇ زادى. قۇرئاننىڭ گېپىسى چىقسا بېشى ئاغرىيدىغان، ھەدىسنى 1 سائەت سۆزلىسە، شۇ يۈرىكى ياشناپ كېتىدىغان مۇنداق بىر ئىش بار ئەمدىچۇ. بۇ ئىككىسىنىڭ ئورنىنىڭ ئالمىشىپ قالغانلىقىچۇ. چوقۇم ئەمدى قۇرئان سۆزلىنىشى كېرەك، ئۇندىن كېيىن ھەدىس سۆزلىنىشى كېرەكچۇ. بىر-بىرىدىن ئايرىش، ئايرىۋېتىش ياكى بولمىسا ھەدىسنى ئىنكار قىلىش دەيدىغان بىر گەپ مەۋجۇت ئەمەس. شۇڭلاشقا ئۇ جەھەتتە ئەمدى بىز ئاشۇ سەل قارالغان نەرسىنى مۇھىم قارايدىغانغا ئەكېلىش ئۈچۈن تىرىشىۋاتقان قېرىنداشلار ھاياتىمىزدىچۇ. شۇڭا بىزگە ئەمدى باشقىچە نەزەردە بولۇشنىڭ ھاجىتى يوق. خۇلاسە دېگەندە، ئىنسان ئاللاھنى ھەرگىزمۇ ئالدىيالمايدۇ. كۆرۈنۈشتە قانچىلىك سەۋەبنى ئوتتۇرىغا قويۇشتىن قەتئىينەزەر، ۋىجدانى ئۆزى ئوتتۇرىغا قويغان بارلىق ئۆزۈرلەرنى رەت قىلىدۇ. ھەقنى جاكارلايدۇ. دىللاردىكى سىرلارنىڭ ئاشكارا قىلىنىشى، يەنى 10-ئايەت، ۋىجداننىڭ زۇۋانغا كېلىپ، ھەقىقەتنى ئوتتۇرىغا قويۇشىدۇر. بەزىدە بىز ئۆزىمىز مۇشۇ نەرسە توغرا دەيمىز، لېكىن ئىچىمىزدىن ۋىجدانىمىز ئۇنى قوبۇل قىلالمايدىغان بىز ئەھۋاللار بار. شۇنداقمۇ؟ شۇنى دېمەكچى. ئەمدى ۋىجدان بۇ ھەقىقەتنى تونۇيدىغان بىر ھالەتتە يارىتىلغان ئەمدىچۇ ئىنساننىڭكى. شۇڭلاشقا ئىنساننىڭ فىترىتىدە بار بىر نەرسە. شۇ فىترەتكە ئۇيغۇن كەلمەيدۇ، قوبۇل قىلمايدۇ ئەمدى بۇ. خاتا مۇشۇ ئىش دەپچۇ. سۈرە ئاخىرىدا ئاللاھنىڭ خەبىر ئىسمىنى تىلغا ئېلىش ئارقىلىق مۇخاتەپىغا ئاللاھتىن يوشۇرۇن ئىش قىلىشنىڭ مۇمكىن ئەمەسلىكىنى ئەسلىتىپ ئۆتكەن. إن ربهم بهم يومئذ لخبير. ئۇلارنىڭ ھەممە ئەھۋالىدىن رەببىنىڭ ھەقىقەتەن خەۋەردار ئىكەنلىكىنى بۇ نادان ئىنسان بىلمەمدۇ؟ دەيدۇ. ئىنشائاللا، ئاللانىڭ ھەممىدىن خەۋەردار ئىكەنلىكىنى، ئاللا ھەممىدىن خەۋەردار دەيمىز، لېكىن بەزىدە شۇ ئاللا يوقتەك ئىش قىلىدىغان ئىشلارمۇ كۆرۈلدى ئەمدىچۇ. شۇڭا بۇنىڭغا قاتتىق دىققەت قىلىشىمىز كېرەك. شۇڭا ئاللانىڭ، بىز ياخشى ئۆگەنسەك، ئاللانى شۇ قۇرئان كەرىم ئارقىلىق، مۇھەممەد ئەلەيھىسسالامنىمۇ قۇرئان كەرىم ئارقىلىق، ئۆزىمىزنىڭ دىنىنىمۇ قۇرئان كەرىم ئارقىلىق ئۆگەنسەك، بىزدە ئۆزىمىزنىڭ دىنىغا، ئاللا سۇبھانەھۇ تائالاغا ئۆزىنى قانداق دەپ تەرىپلىگەن بولسا، ئۆگەتكەن بولسا، ئىسلام دىنىنىمۇ ھەم مۇھەممەد ئەلەيھىسسالامنىمۇ شۇ بويىچە ئۆگىنىپ مېڭىشىمىزغا پايدىسى بار دېمەكچى. ۋەئەلەيكۇم ئەسسالام، فاروق ئولپەك ئابى، ناسىسى ئىيمىسىن. ئاللا سەندىن رازى بولسۇن. بۈگۈن قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكىندىن ئادىيات سۈرىسىنىڭ ئۇيغۇرچە چېۋىرىسىنى ئاركاداشلار بىلەن پايلاشتۇق. ئىنشائاللا سىزلەر دە تۈركچىسىندىن ئىستىفادە ئەدەرسىنىز دىيە. ئانداق بولسا قېرىنداشلار، بۈگۈنكى دەرسىمىز مىشەدە ئۆزئارا دەرسنى ئۆگىنىپ ماڭغان بولدۇق. بۇ كىتابنى ئۆزۈڭلار ئوقۇساڭلارمۇ، مەسىلەن، يەنى 85، 81، 80-بەت، 81، 82، 83نىڭ يېرىمىغىچە ئوقۇپتىمەن. دېمەك، ئەمدى بۇ بەك جىق مەزمۇن ئەمەس. ئۆزۈڭلار ئۆيدە كىتابنى، PDFنى چۈشۈرۈۋېلىپ ياكى بولمىسا قول تېلېفون ئارقىلىقچۇ ئۆگەنسەڭلار بولىدۇ. قول تېلېفوندىكى پروگراممىنى مەن كۆرسىتىپ قوياي. شۇنىڭ بىلەن بۈگۈنكى دەرسىمىز. مەسىلەن، قول تېلېفوندا قارىساڭلار، قۇرئان سۈرىنىڭ كىملىكى دەپ ئوخشايدۇ كىتابنىڭ تېشى. مۇنداق ئەپ بار. بۇ ئەپنىڭكى، مەسىلەن، بىز لەيل سۈرىسىنى، فەجر سۈرىسى ئۆتەپ بولدۇق. قەدىر، ئەسىر، ئادىيات سۈرىسىگە كەلدۇق، 14-سۈرە. مەسىلەن، سۈرە بىرىنچى ئايەت تىلغا ئېلىنغان ھۇجۇم قىلغانلار مەنىسى بىلدۈرۈلگەن ئادىيات كەلىمىسى بىلەن ئاتالغان بولۇپ، دەپ مانا باشلايدۇ. بۇنى ئۆزۈڭلار چۈشۈرۈۋالساڭلار دەپ بەرسەك، ئۆگىتىپ بەرسەك بولىدۇ. يەنە بىرسىگە يەتتە تىللىق قۇرئان كەرىم بار، ئاندرويد نېمىسىدە. بۇنى بۇ يەردىن ئوقۇيالايسىلەر. مەسىلەن، ھازىر بۇ سۈرە ئەلەق. مۇسھاپ تەرتىپى دېسەك، بۇ تەرتىپ ئالمىشىدۇ. مۇسھاپ بويىچە سۈرە بەقەرە، ئالى ئىمران، نىسا، مائىدە دەپ ئەڭ ئاخىرى سۈرە ئىخلاس تۈگەيدۇ. ئەگەر نۇزۇل تەرتىپى دېسەڭلار، بۇ شۇ سۈرە فاتىھە بىلەن باشلىنىپ، ئەلەق، مۇزەممىل دەپ ئەڭ ئاخىرى سۈرە تەۋبە تۈگەيدۇ. سۈرە تەۋبە. مۇشۇنداق گەپ، قېرىنداشلار. ئۇنداق بولسا، بۈگۈنكى دەرسىمىز بولدى. ئەگەر كىتاب بىر نەرسە لازىم بولسا، يۈزلەن تورىغا كىرىپ، ئاشۇ يەردىن ئالساڭلارمۇ بولىدۇ، كىتابنى چۈشۈرۈۋالساڭلارمۇ بولىدۇ. مەن كىتابنىڭ ئادرېسىنى يېزىپ بېرەي ھازىر. مەسىلەن، بۇ يازىمەن، ھە؟ www نۇقتا يۈزلەن نۇقتا نېت. ھە، مۇشۇ يەرگە كىرىپ كۆرسەڭلارمۇ بولىدۇ، قېرىنداشلار. يۈزلەن.نېت دېگەنگە. ئۇنداق بولسا، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە تۈگىدى. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.